صفا ڪري ڇڏيان، ڪير اچي نه وڃي. گاهه يار اهو لڻيل آهي، هتان ڪٽيان. ڪير آهي ڪونه ڏسان پهريان. ڪير ڪونهي اڄ سائين ڍو هڻان، وري وڃڻو آ پري. پڪڙ ڪري وٺان، ڪير اچي نه وڃي. اڄ بابا ڍو هڻي وٺون تڪڙ تڪڙ ۾، ته وري ڪير وڏيرو اچي نه وڃي. ڀاڳن جو الائي ڪنهن جو گاهه، خبر ئي ناهي. گڍرائين نه وري دونهان منهنجا. ڏسي نه وٺي ڪير. هڻي وٺان هڪڙي ٻه ڀري تڪڙ تڪڙ ۾، ته وري وڃڻو محبوب سان ملڻو آ تڪڙ ۾. ها مان چوان ٿو 5-10 منٽن ۾ پڄان ٿو اچي. ٻني تي چڪر ڏيڻ آيو آهيان. ها ٺيڪ آ. اڙي ڪهڙو ڇوڪرو آهي گاهه به ٿو ڪٽي. ڏسانس ته سهي، بنا پڇي گاهه به ٿو ڪٽي، ڪنهن کان اجازت به ڪونه ٿا وٺن. ڏسانس ٿو وڃي. الله خير ڪري، هڪڙي پري ته ڪري ويندس اڄ ته سائين. ڪمال آ، اهڙو گاهه وري نه ملندو سائين. هاڻ پٽ. السلام عليڪم. وعليڪم السلام. ڏي خبر، گاهه هتان به ٿو ڪٽين؟ جي وا، ڪير آهين تون؟ مان گاهه جو مالڪ آهيان، هتان به ٿو ڪٽين گاهه؟ وڃ لک وري چنڊو اچي. تنهنجو آ جا گاهه؟ باقي ڪنهن جو آ؟ هي مان تنهنجي ڀاء کان موڪلايو آهيان گاهه. منهنجو ڀاء آهي ڪونه، اجازت تو ڪنهن کان ورتي آ؟ نه سائين، موڪل وٺي آيو آهيان. ائين نه ڪر، مان گاهه ڪٽيندو. موڪل وٺي آيو؟ چوري مان ڪٽيندو نه آهيان، چور آهيان مان؟ موڪل ڪنهن کان وٺي؟ توهان کي اسان چور ٿا لڳون يا آفيسر ماڻهو؟ اڙي بابا، ٻيو ڪير؟ منهنجو مالڪ هتي گاهه جو آهي ئي ڪونه، مان اڪيلو ئي آهيان، ٻيو ڪير آ؟ اسان ضلعي جا مالڪ ماڻهو، اسان توهان جي چوري ڪنداسين؟ نه، باقي ڇا؟ تو چوري ئي ڪري، بنا پڇي گاهه به ٿو ڪٽين. هي هيڏا ماڻهو ڪٽيندا، انهن کي ڇڏي وري اسان جي پويان آهيان. ڪٿي ٿا ماڻهو ڪٽين گاهه؟ هوڏي نهار. گاهه ڪٿي ٿا ڪٽين؟ نڀاڳو ڪٿان آيو، ڀڄي ويو، تنگ ڪري ڏنو آ ماڻهن. اچي بيهه، توکي مان ڏسان ٿو اچي ڳوٺ.